ٹیکنیک نال مچھی پھڑ رہے ہو۔ ٹیکنیک نال۔ ہن باہر آنی چاہینی ہے۔ آرام نال، آرام نال، او وی کم نہ ہووے۔ اے لو جی۔ اے آ گئی۔ ہاں جی، اے۔ اے لو جی۔ شکار حاصل کرنے وچ کامیاب ہو گئے جی علی صاحب۔ یہ تے منٹاں تیار۔ کیونکہ تیل گرم ہے کافی، اس وجہ سے جلدی بنتی ہے۔ کوئی کرنچی لگنی ہے۔ وہ اس بکرے نے سامان پہنچ گیا۔ مرغی بھی 1000 روپیہ۔ مرغی چلی گئی ہے۔ تو اساں جیڑی 2000 آلی یا 1600 ہے، وہ اسی 800 نال اعلان کرنے آں، تل کے مچھی کھلاساں انشاءاللہ۔ اے دیکھو جی، ٹھنڈا ٹھار پانی ہے جی نلکے نا۔ مسالہ شسالہ بھی ٹھیک لگا کونی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ بڑی ٹیسٹ ہے۔ ٹیسٹ والا ہے۔ زبردست۔ گجراں والے بہتر بنانا ہے یا کشمیر والے؟ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں صداقت علی، تساں تک رہے ہو اپنا دیس کشمیر۔ حاضر ہاں ایک نویں ویڈیو نال۔ لین تو شکار کرنا مچھلی نا۔ دیکھو بھانڈے شانڈے اساں سارے رکھ چھوڑے نے۔ اساں کامیاب ہونے ہیں یا نہیں، کیونکہ انہاں دیہاڑے پاپے نے واپس جانا ہے۔ ہر صاحب اللہ نے حوالے ہے۔ مچھیاں پھڑو۔ اوکے۔ سلام دیو دوے ہتھاں نال۔ تے جلو اندر۔ ہن تیاری ہو گئی، جانی جانی پاپے نے دیہاڑے تھوڑے رہ گئے، تاں اساں کہیا چلو آخری واری جیڑا نا پارٹی کر لینی۔ ہن کیا پتہ لپانی وی آئی یا نہیں۔ کیا پتہ ہن کاریگری استعمال کرنی پیسی تکنے آں۔ امید تے ہے کوئی لپڑا ہی جائے کہ بڑے مچھیرے اج کل مچھیاں لپڑ رہے۔ چلو۔ تے مطلب اساں کی وی کوئی لپڑا جائے۔ دم تے مچھیرا ہی مچھیرا ہونا۔ ہاں، سامان تے اساں رکھن دا اپنا پورا، تے ہن کیا بننا۔ جے نہ لپڑائی تے فیر؟ نہ لپڑائی تے فیر نہ صحیح، فیر سمجھ ساں نہیں نصیباں چ۔ بھانڈے شانڈے سارا کچھ نال جولیا۔ تے کوئی نہ کوئی پاویں شکار اک لگا لگ جائے صحیح۔ آ جانی جی ڈور۔ ول پے گیا۔ کیا انہیں چانس ہے لپڑانے نا کونی؟ اے، ہن ٹھیک ہے۔ ہن بڑی مچھی آسی جی۔ چانس بڑا ہے۔ چلو، او کانا ڈوبتی، تے پھر چال پتہ لگ سی چال ہو گئی ہے۔ تکے کانے کول بلبلیاں اٹھیاں پیاں۔ اس نا مطلب ہے کہ مچھی آ گئی اس نے کول۔ اے چھکن ہی ہے۔ کانا ہلنا نہیں پیا تھوڑا تھوڑا۔ چلو، کوئی چال بن رہی ہے۔ اس نال تکو جی اٹھنیاں پیاں نا۔ ہاں۔ اتھوں جے مچھی آ گئی نا، تاں قابو کرنا ہی بہت مشکل ہے۔ ہاں، اتھے ٹانڈے شانڈے نے۔ کیونکہ جے میں چھکساں تاں مچھی تے وی پھس جاسی۔ چلو، تکنے آں کیا بننا ہے۔ باہر بڑے مشکل نال آسی۔ تے آٹا شاٹا نا تھوڑا سٹو، مچھیاں کٹھیاں ہون۔ کوئی سٹنے آٹا تھوڑا۔ چال، چال۔ چال واسطے سٹنے آ جی ہن آٹا، کیونکہ مچھی اس نال آ جاسی۔ پورے پرے کھاسی تے آ جاسی۔ زیادہ نہ سٹیے، کیونکہ مچھیاں یہ کھانے رہیاں تے پھر اساں نی کنڈی رہ جاسی خالی، ہاں۔ اساں تکنے رہ جاساں۔ اچھا جی، کیا سوچنے ہو تساں وی مچھیاں اسیں لپڑایا گئی یا کوئی نہیں؟ ماشاءاللہ، اگے پکڑیاں وی نے تے ہن وی پکڑاسن نا۔ اگے تاں پکڑیاں، لیکن ہن کوئی شکار ڈھیلا پے گیا۔ ہن ڈھیلا نہیں، ہن انشاءاللہ دوبارہ آ جاسی۔ ہاں نا۔ ہن پارٹی شارٹی ہونی ہے، اللہ خیر کرے۔ ہاں، اج تساں طرفوں سپیشل پارٹی ہے اتھے۔ انشاءاللہ۔ فریش مچھی۔ فریش ہے، پورا مہینہ پارٹی چلسی۔ ہاں۔ موسم ہی آ گیا، کوئی بارشاں بورشاں، یہ تو کوئی سوہنا موسم ہے ہن مچھی والا۔ تسی کرنے ہو تے انشاءاللہ ہن جیڑے دوئے تکسن انہاں وی تیاری کرن آستہ آستہ۔ اے بندے بڑے تکسن نے، پھر تساں جیڑا ہے نا۔ تے جیڑا ویڈیو یوٹیوب تے جاتی نا۔ او جاسی نا، ہمیشہ میں تقریباً ہر سالو سال 500 بندے کی میں دعوت ہے، اے سب دوستاں واسطے بنایا۔ ٹھیک ہے۔ اے بھیجنے واسطے تے اے کھوانے واسطے۔ اللہ خیر کرسی۔ چلو ٹھیک ہے، اساں سپیشل اتھوں کیا ہے، او پتہ نہیں کدھروں آنے، اساں تے فریش تازی مچھی اتھوں پوڑ کے تے فریش پانی لائے اساں ادھروں۔ پنجاب تو آنی ہے جیڑے ادھر بندے بیچنے شیچنے۔ دیکھو کیسی انہاں نے مچھی ٹیسٹ چیک کرے۔ مچھی چال ہو رہی ہے۔ اے کوئی پتے لگنے، جس وجہ تو نکے نکے ٹھنگے لگنے پے۔ پتہ نہیں دوویں کنڈیاں جیڑا ایک دوویں پلچ گئیاں۔ او تک مچھی آوے تاں پھر نکل جائے۔ او چنگی ہوئی ہے۔ اے گئی، گئی، آ گئی، چکو، چکو، چکو۔ علی صاحب، جی۔ کوئی شکار پھسیا؟ شکار چال ہوئی ہے۔ اے می کڈن دے، او چنگی مچھ ہے۔ ٹھیک ہے۔ ہاں، ہاں۔ نہیں، اے کڈن دے۔ چلو جی، کڈو۔ تساں آرام نال آون دے جی۔ اے ڈھلی چھوڑ، ڈھلی۔ ہاں۔ دیکھ دابا ہی بابا۔ ہاں۔ ایڈا مشکل نہیں۔ اے پھانٹا ہی پھس گئی ہے۔ ہن کیا کیتا جائے؟ تھوڑی ڈھلی، ڈھلی، تھوڑی ڈھلی۔ ڈھلی چھوڑو۔ چھوڑو نا۔ کیونکہ مچھلی کی جگہ پیار نال باہر کڈنا، اس طرح نہیں۔ آرام سکون نال۔ تھوڑی۔ تھوڑی جان دے، پھر وہ اس نے تھلے نکل چکا۔ بے ہوش ہونا۔ او نہیں، او ایک بار پھر پٹاخہ تکے مارسی، جے چھکن لگسی جناب۔ ہاں۔ اے مارے، مارے، مارے۔ ہاں، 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 ہاں۔ فریش دانا۔ کوئی طریقہ بہن بابا، اتھوں والے ایکسپیرینس کس طرح کڈیا جائے؟ پھس گیا کم۔ نہ، میں اتھوں آننے ڈنڈا جا۔ اے پہلے کانے پرے کرنے۔ اے ہاں، اس نے ٹوکری رکھی ہے نا۔ جی، ٹوکری نہ کرنا پیسی۔ ہاں، ٹوکری نہ کرنا۔ تو ٹوکری تھوڑی گھیرا کرو۔ اگے کرو۔ ہاں۔ او ایڈا تو پانی کون ہے؟ نہ، نہ، او پھنڈاکا تے مارنی ہے نا۔ ٹوکری رکھو جی، ٹوکری۔ پھنڈاکا مارنی ہے نا۔ سارا کچرا جیڑا نال، تے آرام نال جی تھوڑی چکوس۔ اے نا جی۔ ایک منٹ، ٹھہر جاؤ، ٹھہر جاؤ، ٹھہر جاؤ، ٹھہر جاؤ، ٹھہر۔ اے تو پھس گئی ہے وچ۔ نہیں، نہیں پھسی۔ اے ٹانڈے چکو پہلے۔ سارے طریقہ بنا۔ اے دانا اے۔ اے۔ ٹھیک ہے۔ تک میں ادھر چھوڑ دیاں؟ کیوں؟ اے چھوڑ دے، میں صرف اس نے نالوں آزاد کرنا سی۔ آ لے ادھر پھسی ہے تاں۔ بڑا وقت پینا جی ادھر۔ علی چک لے پاویں۔ کھل گئی ہے؟ او، ٹوٹ، نس گئی، اوئے ہوئے ہوئے۔ تروڑ گئی ہے جی۔ نس گئی ہے۔ چلو، اگلا شکار۔ پھر لانے ہیں۔ نس گئی۔ اصل مسئلہ پتہ کیا ہے؟ کنڈی ہے چھوٹی۔ ہاں۔ جے پھڑاکا مارنی ہے، نکل جانی ہے۔ کنڈی بڑی ہوئے نا، پھر نکلنی نہیں نا۔ پلاسٹک دھاگا موٹا جو ہے۔ نہیں، ٹوٹی تے کونی۔ ٹوٹی کونی؟ تھوڑا لا ہاں۔ لے گئی ہے، لے گئی ہے۔ نہیں، کنڈی ہے چھوٹی۔ اچھا۔ وہ نکل جانی۔ حالانکہ انہاں نے تھوڑی جو آندراں جی لگی ہون نا، وہ زیادہ مچھی پکڑنی ہے۔ ڈنگوا۔ ہیں؟ ڈنگوا۔ اے کچھ پتہ نہیں گوشت ہونا خراب جے نہیں ہونا وچوں۔ جی ہاں۔ پچھلا جا، وہ لینا نہیں نالوں۔ ہن مچھی کنا سا کڈنی ہے، 2 تو 2.5 کلو نا دانا کڈنا ہے۔ بڑا شکار۔ ہن بڑا شکار ہے، کیونکہ کنڈی اساں دور سٹی ہے۔ پہلا آٹا سٹنا پینا، کیونکہ مچھیاں آٹا کھان نال اور بلا چلا کے لے آون، ادھر کھانے پینے چیز ملنی پئی ہے۔ آٹا تاں سٹنے پے۔ وہ ہے بھی مہنگی ہے۔ وہ 3 کلو پتہ کتنی ہے؟ میرپور 5000۔ لے گئی ہے۔ چلو۔ ہاں۔ آرام نال، بالکل آرام نال، چھکنی نہیں۔ یہ اور کوئی لگی؟ ہاں، چال تو ہونی پئی ہے۔ ہاں۔ ہے تو کون؟ ہے۔ پھس گئی ہے میرے۔ لگ گئی ہے؟ ہاں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، دانا سی لگ گیا جی۔ ہن باہر آسی تے پچھلا کم نہ ہو جائے نسنے نا۔ اگر نس گئی ہے؟ تے ہن تھوڑا کراس ہونا پیسی کیونکہ پھر ادھر پھس گئی ہے۔ نہیں، نہیں، تسی دی آن سنا، ادھر نہ پرے نہ کھان سنا۔ اس پاسے۔ اے، تسی۔ ٹھیک ہے۔ ہیں۔ آ گئی جی مچھی۔ علی صاحب، بڑی ویسے ٹیکنیک نال مچھی پا رہے ہو۔ ٹیکنیک نال۔ ہن باہر آونی چاہینی ہے۔ آرام نال، آرام نال، او وی کم نہ ہوئے۔ اے لو جی۔ اے آ گئی۔ ہاں جی، اے۔ اے لو جی۔ شکار حاصل کرنے وچ کامیاب ہو گئے جی علی صاحب۔ شکار تو ماشاءاللہ ہو گیا۔ کتنا ہوسی جی دانا؟ 1 کلو، 1.5 کلو ہے۔ اے۔ اے وزنی ہے کافی۔ اے تو کوئی کس طرح پھاٹی؟ واہ جی واہ۔ جی؟ اے ہن چوتھا شکار اساں پوڑیا ہے۔ مزہ آیا کونی؟ آہ، مزہ آ گیا جی۔ زبردست۔ ہن بہوں ہے چار۔ ہاں، چلو۔ اے گئی ہے۔ او پکڑی، پکڑی، جتی ہتھ وچ۔ کنی جلگا ٹکی ہے، ترے اساں کیا پوڑیاں۔ ہاں۔ تے اے چوتھی آ گئی ہے۔ علی صاحب نے بڑا نظام کیتا۔ ہن جیڑھا آٹا بچیا مچھی بعد چھوڑنے آں۔ ہاں۔ اے سٹو وچ ہن۔ اے تھوڑا تھوڑا کر کے سٹنے آں۔ کھانے واسطے ساڑی۔ اے تک ہن مچھیاں بانے آں۔ ہن صحیح مچھی دا گٹھی ہوسی۔ یہ سب تساں سر تو دو دعوتاں کھا کے جانے، ترے۔ اسے کی طرح چاہ بنانے آں۔ نہ، نہ۔ اج ریٹ ایسی ہونی ہے تو کل نہ کل۔ ہاں، دیکھو جی۔ اگر تساں نے کوئی دوست یار انہاں کی بھی آن سکو، ساڑے طرف میں دعوت ہے۔ او تساں طرفوں تو دعوت ہے، کھلی ہے، لیکن ہن اگلے پھر ہے۔ چھٹی تھوڑی رہ گئی ہے۔ کھاؤ آٹا جی، عیش مارو۔ چلو جی علی صاحب چکو۔ باقی جیڑی مچھیاں پوڑ کے رکھی نا، او وی دسو انہاں کی تاں۔ باقی مال ادھر رکھے؟ باقی مال پر رکھے ہے۔ ہے نا؟ کالا روہو۔ ہاں۔ کھاسو تاں مزے لاسو۔ اے یو کے سائیں مزے کدے نہیں آون لے۔ اے تازی ہے، فریش ہے۔ مچھی پوڑ کے۔ انگلینڈ کدے اس طرح مچھی پوڑی ہے یا تازی کھادی ہے؟ انگلینڈ کو نہیں تازی، سب کچھ لبھے۔ ہاں۔ اتھا نہیں لبھنی تازی۔ فروزن ہی ہونی ہے۔ فروزن ہی۔ چلو، اج اساں کھوالنے آں فریش مچھی، پھر تے پتہ لگسی فریش نا ٹیسٹ اچھا ہونا ہے۔ کتنی ہو گئیاں؟ چار مچھیاں پوڑیاں، چیک کرو جی۔ اے تک سکنے ہو۔ دانا بڑا تگڑا ہے۔ اے تے جینی بھی ہے۔ ہاں۔ ارے۔ انہاں چ بڑی کیڑی ہو سکنی ہے؟ گیس کرو ہاں۔ سائز اکا نہیں؟ اکے سائز ہی ہے، اے بڑی ہے۔ اے بڑی ہے۔ اے دیکھو جی۔ 1.5 کلو نے کول ہے ہی نہیں، کلو۔ ٹھیک ہی ہے، اتنا فرق نہیں، ساریاں برابر ہیں۔ برابر ہے۔ صاف ہو رہی ہے۔ سائز ٹھیک ہے مچھی نا؟ زبردست، زبردست۔ صحیح ہے جی۔ زبردست، صحیح کھانے والا سائز۔ کھانے والا سائز ہے۔ کھانے والا، کھانے والا۔ چلو جی، ہن ٹیسٹ کرنے آں۔ ٹینٹ شینٹ اساں لا چھوڑیا جی، تے چٹائی ڈائی ہے۔ تے بہہ کے کیا ہی مزے جی، نال دھپ تھوڑی تھوڑی ہے، ہوا ٹھنڈی ٹھنڈی چلنی پئی، کیا ہی زبردست مزے۔ تے ہن اساں بانے جی فش مسالہ۔ اے تے کوئی نیشنل لے آنا۔ اے یوز کر رہے ہیں جی۔ ادھا باہر چھوڑیا، مکس کرنے آں، اگر ضرورت پئی تو اور باہر اساں۔ اس نا کلر اساں صحیح چینج کرنا۔ 10-15 منٹ چھوڑنا ہی پیسی، تے پھر مچھی صحیح تیار ہوسی۔ بہت لک کراؤ جی۔ تے ہن اس کی دینے آں 10 تو 15 منٹ صحیح اس نے اندر جذب ہووے، تے پھر اساں فرائی کرساں۔ ٹینٹ رکھیا جی، شامیں باہر دھپ ہے۔ اچھا، ہمارا چھوڑیا جی۔ ہاں، سر، تو مسالہ لایا، ہتھ رن گیا، تو ہن ہتھ دھو گئے۔ ٹھنڈا ٹھار پانی ہے جی، نلکے نا۔ 10-15 منٹ ہے سن، اساں کی بھکھ بھی لگی سی کافی۔ ہاں۔ اساں کہ چلو کھا لئیے، ڈرنک، چپس، تے نال چاٹ ہے جی۔ گھنٹہ دو گزر جاسن۔ جاترا نی مشہور چاٹ۔ ہن آسرا ہو گیا جی، کہنے آ۔ اج سپیشل جیڑا ہے بھائی زاہد ہوراں نی طرفوں پارٹی ہو رہی ہے، انہاں بلایا جی۔ بھائی ٹھنڈی ٹھنڈی ہوا جھلنی پئی ہے جی، ہاں۔ کیونکہ برانڈا ہے نا، تے تکو ہوا بھی جناب کراس ہو رہی ہے۔ دوسرا ہے کہ نوید صاحب نے دوستاں کی ہماری طرفوں دعوت ہے، اگر انگلینڈ بھی چلے جان تو جتنے بھی آ کے آن ٹائم دین تو مچھی فری ماڑے کول کھا کے جان۔ جتنی مرضی کھان۔ جتنی مرضی کھان۔ تمنا۔ تمنا۔ اگر انگلینڈ والے آنے نے، انہاں ٹور ہے سیزن، یا۔ وہ بھی آ کے ایڈریس نہیں پتا، آ جان بلا تکلف، انشاءاللہ انہاں نی خدمت کیتی جاسی۔ ہن دا سیزن آ گیا مچھی نا، ہن ایک بارش ہور ہو گئی تے پھر جناب مچھی سٹارٹ ہو جاسی۔ میری دعوت جیڑی ہے 2-3 مہینے نی ہے، میں 2-3 مہینے جو سردیاں نے جس وقت مرضی آؤ تسی کھاؤ۔ کھلی دعوت۔ خاص کر جیڑے باہر والے پردیسی بھرا انہاں واسطے تے سپیشل ہے۔ یہ فریش ماحول، دیسی۔ مچھی چلا گئی۔ باقی نظام ہی ہے، کوکنگ شوکنگ نہ اتھا ہے، فریش مچھی تے مل سکنی ہے۔ کیا کیمپ تے ہن جناب مچھی تاں تیار کرساں ادھر۔ ہن اگ بالیے جی۔ بالو جی اگ۔ تساں آؤ بابے، باہر ادھر آؤ۔ اے ایک منٹ، کوئی چیز نہ رکھیے۔ کرسیاں، کرسیاں وغیرہ نہ پھر رہے ہیں۔ ایسے چوکڑ مار کے بیساں گے۔ زیادہ کھڈے۔ بس ٹھیک ہے۔ یہ سیزن نا آغاز جیڑا نا اج پہلا دن تو ہویا۔ یا۔ مچھلی نا آغاز کھان نا۔ تے بنانا انشاءاللہ یہ 90 دن جیڑا نا بھرپور طریقے نال چلسی۔ یہ ہن کیڑے مہینے تک چلے گا؟ یہ دوسرے پہلے مہینے تک چلسی انشاءاللہ۔ اچھا۔ دوسرے چ بھی چل سکنا۔ مچھی ویسے کھانے لی ہو گئی اول۔ ہن تو زبردست ہو گئی۔ تا تیار ہو گیا دانا۔ جی، جی۔ تیل اساں باہر ہیں تے یہ مچھی ہے اس نے وچ۔ اس چ گرفام ہے۔ جی۔ اور ملی ہے، رہو ہے، سنگھاڑا ہے، مثلاً کافی جڑے چیڑا ہے، سلور ہے، یہ کچھ چھ ست قسم جڑی ہے نا مچھی تے ہے۔ تے بڑی اچھی گروتھ ساری جڑی ہے، یہ ڈیم نے تقریباً یہ پانی ہے، کیونکہ نہر نے پانی نے سطح نے برابر ہے، جے ڈیم والا پانی نہر چ ہونا، نہر نا پانی ساڑی زمین تے آنا۔ دوسرا ایک ہور ہے، اے جڑے عام لوگ جانن نا، اے 1500 روپے کلو، فلان 2000 کلو، 1000 کلو، انشاءاللہ اے 800 روپے کلو اگر آسن تے مچھی نے کی تلی لبھیا کرسی۔ تلی؟ تلی مچھی جڑی ہے۔ فریش؟ فریش مچھی۔ بالکل، بلکہ انہاں نی موجودگی تازی کڈیا کرساں۔ اگر وہ کھانا چاہن، کہ پہلے باننا۔ نہ، وہ کہ بھائی ہے نا، اے تاں کی چمچ۔ 5 تو 7 منٹ ہو گئے نا، اساں تیل رکھیا جی، ہن گرم تقریباً ہو گیا سی۔ اس کی ہن چیک بھی کرنا پیسی، واقعی ہویا یا کونی۔ کھٹ اساں کیاں رکھی ہے؟ ادھر وی ہے۔ تے کٹی وی پٹھی ہے، کیاں رکھی ہے؟ تاں کیتی ہے جی، ادھر پہلے مارو جی، زوم کر کے سالو۔ تے تاں کیتی ہے تے کئی آواز پینی ہے زیادہ، اس وجہ توں اگ کھلر جانی ہے، کنٹرول کرنے واسطے۔ جو آواز نہ پوے، کیونکہ اس سائیڈوں آ رہی ہے، اس وجہ توں رکھی ہے۔ نہیں تے ویو سے کافی سے بہتر آوے ہے نظر۔ تے چلو اساں مچھی تے بنانے ہاں، گزارا مزورا کرنا ہے، اس وجہ توں کھٹ اتھے رکھی ہے۔ تے ہن اساں چیک کرنے ہاں کہ واقعی تیل گرم ہو گیا کونی۔ تھوڑا جہا مسالہ سٹنے ہاں، پھر پتہ لگسی۔ بسم اللہ۔ ایک پیس سٹ چھوڑنے ہاں۔ چلو، ایک پیس۔ واہ۔ کھانا پہلا فوڈ تیار ہو جاسی۔ تے بڑا ہی بے صبری انتظار ہے، کیونکہ آپے فریش مچھی پوڑی ہے، تے اس نا ٹیسٹ کیا جو ہوسی۔ تے سیزنا چ کھانے پہلی واری ہیں۔ یہ پوری اساں مکا کے جانا اج۔ یہ تے پہلا فوڈ ہے۔ خوشبو جیڑی آ رہی ہے نا، ہاں، ہاں، ہاں۔ بڑے ذائقہ جناب۔ تقریباً تیار ہو گیا شاید۔ تیل اتنا گرم ہے کہ منہ تے پینا۔ یقیناً یہ مچھی تساں نہیں کھادی ہونی، جیڑی اج کھان گے پاپا نے۔ تے یو کے آلے بندیاں کی اتھے جا کے بانا کہ اتھوں فریش مچھی پوڑ کے کھادی ہے۔ ٹھیک ہے۔ تے کیا ٹیسٹ سی اس نا۔ تے بندے کی شوق پیدا ہوا ادھر آون پاکستان۔ جی کتنی دیر ہے جی؟ مچھی تقریباً ریڈی ہو گئی ہے۔ تیار ہے؟ جی ہاں۔ واہ جی واہ، ہے۔ ہائے ہائے ہائے۔ کلر تکو مچھی نا، اور چھوڑو گلاں۔ صحیح پراپر اسی نے کلر چھوڑیا، تیار ہوئی ہے۔ زبردست تیار ہوئی ہے۔ مسالے کیڑے بنے، دیسی اپنے؟ اے بانے نہیں؟ ایک فش مسالہ پایا ہے۔ ہاں۔ باقی ایک دو سیکرٹ سن۔ سیکرٹ بھی ہے سی۔ واقعی ہے تو بڑی کوئی کرنچی لگنی ہے۔ فائنلی ایک فوڈ اساں کٹ چھوڑیا ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ زبردست کرنچی بنی۔ تو ہن چلیے جی نیکسٹ اگلا فوڈ۔ اے بابا جلدی بنے گا۔ یہ تو منٹے تیار۔ کیونکہ تیل گرم ہے کافی، اس وجہ سے جلدی بنتی ہے۔ ایک چھوٹا جہا ہو سکتے نہیں، اتنی جگہ نہیں۔ سب ٹھیک ہے۔ ایک فوڈ اساں کر چھوڑیا جی، تے ادھر بھاپے نے کیچپ پایا ہے، ادھر فش تیار ہے۔ تے ہن ٹرائی کرو بھاپے۔ مسالہ شسالہ بھی ٹھیک لگا کونی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ بڑی ٹیسٹ ہے۔ ٹیسٹ والا ہے۔ زبردست۔ میں نیمبو نہ پوڑا نا تو نالوں، پر نیمبو ہو جائے تو پھر تو اور ہی کم۔ میں نا تو ریڑھی دے کول نیمبو پوڑا نا۔ دو چار نیمبو پوڑ۔ نیمبو نے اتھے کون سی یاد رہی؟ ہن جلے آں جی، دو چار نیمبو پوڑ کے آنے آں۔ جلے مچھی پر سیٹ ہون دا پر ضرور ہوندا، کیا ہی ٹیسٹ بن جانا۔ ہن جلے نیمبو ہی نن، تے پھر جناب مچھی ٹیسٹ کرنے آں۔ ویسے پاس ہو گئی، اسیں باہر چھڑیے۔ نیمبو لایا، موٹر سائیکل تے گئے ساں۔ پورا اساں کھا رہے ہیں، بڑا ذائقے دار فوڈ سی۔ واہ جی واہ۔ ہاں۔ چلو جی، یہ بھی تیار ہو جاسی ہن، تقریباً بالکل پکنے والا ہے۔ فی الحال اساں جی بہت ہے جیڑی بنائی ہے، تے بندے جیڑے ہور پجے، انہیں گرم گرم کھوالساں، ٹھنڈی ہو جائے پھر مزہ نہیں آنا۔ ہن ہو گئی کڑاہی خالی۔ کھانے آں مچھی ہن۔ آ تکو ماشاءاللہ گرما گرم۔ یہ صحیح ہے، ہاں۔ واہ جی واہ۔ چلو جی ہن کھانے۔ ہن تاں نیمبو بھی آندے نا، تھوڑا ٹیسٹ اضافہ ہو جاسی۔ ہن ٹیسٹ تھوڑی ہور اصل ٹیسٹ ہے جی۔ ہن انہاں عام جیڑی پبلک کی سمجھ ہوئے کہ جیڑا مچھی لوگ پکانے نو جیڑا گھی ہے بہت پرانا ہونا ہے۔ جی۔ تو اس کی بار بار استعمال کر کے تو بہتر نہیں ہونا۔ یہ جیڑا اپنا فریش گھی ہے بالکل، اپنے اس نا مزے ہی ہے۔ بہتر اگر تسی شوق رکھنے ہو، گھر انجوائے کرو، گھر پکا کے کھاؤ، اس کم سے کم سی پتہ نہیں، اس کڑاہی جی جیڑا کوئی وہ ایک مہینہ ہو ہی گیا چلنا ہونا۔ ہاں، اس وچ پکانے۔ اس وچ پکانے تے یہ کم سے کم مضر صحت بھی ہے۔ دوسرا، وہ مچھلی اتنی مہنگی نہیں ہے، اسی ہول سیل تے بہت سستی دینے آں۔ تل کے تے اسی انشاءاللہ مچھی اس کی 700-800 روپے تو اوپر نہ جان دینے کدے بھی۔ اتنا تے مرغی نا گوشت نہیں لبنا، تساں 800 نا پکا کے دینے۔ 800 وعدہ کرنے آں۔ جی۔ تسی یقین کر لو، تسی 800 روپے کلو صاف مچھی اور تسی مزازی پکڑ کے کھلایا کر۔ کیڑی ڈیٹ تو شروع ہو جاسی؟ اسی جس طرح آنا شروع ہویا، آغاز تو ہو گیا نا۔ آغاز اج ہو گیا۔ آغاز ہو گیا۔ اچانک ہی آغاز ہویا۔ اساں 2 مہینے، 3 مہینے سیزن ہے۔ جی۔ تے انشاءاللہ تسی بہنے نا ماحول بھی اچھا دیساں، بہن شہن بھی۔ صحیح۔ دیسی ماحول جس طرح ہونا ہے، اس طرح دیساں تساں کی انشاءاللہ۔ صحیح ہے جی۔ اے دیکھو جی۔ نمبر جیڑا وہ علی صاحب فیس بک تے جاڑ چھوڑسن۔ ہن جیڑا اس کی میرا خیال ہے تھوڑا جا اس نا آپریشن کیتا جائے۔ اے تے کونو۔ ٹیسٹ ویسے ہی ہے، اے نہیں پتہ لگنا کہ فارم نی ہے کوئی چیز ہے، اے اوریجنل لگنی ہے نہری۔ اس نال پانی کو نیلا نیلا صحیح سارا۔ دوسرا تسی تکو نا کہ اسی جیڑی پالنے آں، اس وچ اسی اس کی چٹالا بانے آں، مکئی، جیڑی مکئی اتنی مہنگی اسی اس کو بانے آں۔ یہ کھکھڑی کھانی آ، تربوز کھانی آ، ٹماٹر کھانی آ۔ لاڈلیاں رکھنیاں۔ یہ لاڈلیاں نے بالکل، اگر اسی دیکھو نا خوراک اسی کیا بانے آں۔ صاف ستھرا پانی ہے، ٹاپ نی خوراک ہے۔ ڈیم نے بارے کیونکہ میں میرپور رہنا نا، میں بانا نا، میں ڈیم وچ کیا ہونا۔ جی ہاں۔ اگر تسی سوچو، جڑے بہت زیادہ نے ڈیم، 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 اگر تسی گٹراں نا ڈڈیال تو شروع کرو یا مظفر آباد تو، وہ گٹراں نا پانی کتھے جانا؟ بس اس طرح کرے بس۔ تے بھائی رے کچھ رہنے شیف ہن، کچھ والے نے، وہ رہنے ہن۔ جی۔ تاں ہن انہاں اپنے طریقے نال بنانی ہے، تاکہ انہاں کول یہ مچھی بننی ہے جی۔ تساں دے کون سٹنے پے جی؟ کتنا ٹائم لگسی وچ مچھی سٹنے؟ یہ گھیو پورا گرم نہیں ہویا، ایہدے وچ ہن سٹ دیاں گے تے ایہہ نرم رہ کے اندروں پانی جیہڑا جذب نہیں ہونا۔ صحیح ہے۔ اس واسطے گھیو جس لے پورا ٹائٹ ہوئے گا، جس مچھی دے وچ جائے گی، فوراً تیار ہوئے گی، اوہدے وچوں پانی دا جذب ہو جائے گا، پانی خشک ہوئے گا، مچھی کھان دے مزہ اس دا ہوندا ہے جس دے اندر پانی نہ ہوئے، پانی اندروں خشک ہو جائے، اوہدی سمیل ختم ہو جاندی ہے، ذائقہ پھر توڑ تک اوہدا اک ہو جانا ہے۔ ہن تکنے آں جی، انہاں مچھی صحیح بنائی ہے، تے انہاں بنائی کونی، انہاں ٹرائی کرساں۔ اپنی تاں اساں جیہڑی کڈی آ، او تاں کھا چکے آں۔ جی۔ تکساں کیہڑی بہتر ہے، گجراں والے بہتر بنانا ہے یا کشمیر والے؟ ہجے میرے مطلب دی ہے مچھی بنی نہیں۔ چلو۔ کٹائی کرن والے نے مچھی میرے مطلب دی بنائی نہیں۔ مینوں اگر پتہ ہوندا نا کہ تساں اتھے فرائی کرنی سی، میں ایہدی کھل لاہنی سی، کھل لاہ کے پھر ایہدا میں گوشت بنانا سی، پھر تہانوں کھان دا مزہ کوئی ہور آنا سی ایہدا۔ چلو جی، نیکسٹ ٹائم تساں کولوں ہی بنوا لیساں۔ اندر مزے لے رہے ہو؟ ہاں، تو ٹھیک ہے جی، یہ تو کوئی ٹھنڈا ماحول ہے۔ ہوا شوا، دواریاں کھولو نا۔ ہالا، دواریاں بھی لگیاں۔ ہاں، بڑا وی آئی پی ٹینٹ والا کھولو ہاں جی، ادھروں۔ باہروں کھلیاں۔ ہاں، باہروں کھلیاں۔ ہاں۔ زبردست جی۔ بارش لگی ہوئے، پر گھڑیاں ٹہنیاں ہون نا، پھر بندہ لما پیا اندر بتی رکھی ہوئے۔ کیا ہی بات ہے۔ پرانا اے صحیح۔ بتی ٹنگن ہونی ہے اتھے۔ کتھے؟ اے۔ آہو جی۔ اتھے بتی ٹنگن ہونی ہے۔ جی۔ اے تے فون شون اپنے، اے تے فون باہر چھوڑو۔ ہاں لا۔ ہو جا، ہو جا۔ پاکٹاں بھی ہیں۔ تقریباً میں ترے بندے سہ سکنے۔ اے، ایک ادھر، دو، ترے بندے آرام نال۔ ترے بندے آرام نال۔ ہاں۔ اس وجہ دوائی پھر کھول چھوڑو، ایک، دو، ترے دواریاں اس میں۔ زبردست۔ کون باہروں دواری؟ دواری کھولیے۔ ہاں، تو وہ وہاں شاہ باہروں والا۔ واہ، تو پھر آپسی جی۔ اے لو جی، اے دواری کھل گئی ہے۔ اگے جالی لگی ہے۔ ہاں۔ زبردست۔ کوئی جی سورج پانیاں پر پینا، کیا ہی رونق ہے، زبردست ویو نظر آ رہے۔ جڑا پتا تک ہے، تے ایک پانیاں وچ سناکس۔ ماشاءاللہ جی، کیا ہی رونقاں۔ باقی ایک گھاہ شاہ لگے ہے نال، گرینری کافی ہے۔ یہ سارے فارم ہن مچھیاں نے، نال ہی مارکی بن رہی ہے۔ سارے اکا جگہ خوراک پانے، بکھ بکھ جگہ تے؟ اکو جگہ تے۔ اکو جگہ تے۔ نظر آندی ہے ساری بڑی مچھی رکھی۔ بالکل۔ بڑی آئی ہے کہ مچھی نہ۔ ہاں۔ چلو، بالکل ہی اکو تھاں سٹی ہے ساری۔ راجہ مدثر صاحب۔ جی۔ تے انشاءاللہ اے بھی نال ہی میرے کم کرنے تھے۔ صحیح ہے۔ تے جیڑی اساں اعلان کیتا ہے کہ کیا اعلان کیتا عوام کے باہر؟ عوام کی اعلان ہے کہ پٹرول ڈیزل سمانے تے پہنچ گیا۔ جی۔ گوشت بکرے نے سمانے تے پہنچ گیا۔ مرغی بھی 1000 روپیہ۔ مرغی بھی چلی گئی ہے۔ تے اساں جیڑی 2000 آلی یا 1600 ہے، وہ اسی 800 نا اعلان کرنے آں، تل کے مچھی کھلاساں انشاءاللہ۔ صحیح ہے، اتنی سستی؟ کیونکہ اسی غریب عوام نا احساس کرنے آں۔ تساں غریب تے امیر دوواں نا احساس کر رہے، دوواں نا کر رہے ہیں۔ اس عوام نی خدمت ہے۔ جے لٹنے تو بچن۔ جی۔ تے اساں گجرانوالے نے اپنا پکوان آندے آ۔ جس کسے کھانا، علی صاحب نمبر بھیجسن۔ جی۔ رابطہ کرنا ہون تاں اساں کی 1، 2 گھنٹے پہلے اطلاع دین۔ صحیح ہے۔ دوسرا ہے کہ او اپنے ہتھوں او مچھی خود پکڑسن۔ پسند کرو تے مچھی کھاؤ۔ او پکڑسو وی خود۔ جی۔ اسی نال سی مدد کرساں تے جیڑی پکڑسو او زندہ تہاڈے سامنے صاف کر کے تل کے کھوالسو۔ جس بندے کو شوق ہے، او اپنا شوق ہی پورا کر سکنا ہے، تو مچھی پکڑو تے کھاؤ۔ تے باقی ہول سیل تے مل سکنی ہے؟ جی، ہول سیل تے انشاءاللہ مل سکنی ہے۔ صحیح ہے، منا حساب تے اتھوں مچھی تساں کھڑ سکنے ہو جی۔ دوسرا، میں خصوصی محکمہ جیڑے فشری والے، انہاں ساریاں نا شکریہ ادا کرنا۔ صحیح ہے جی، او سارا ٹھیک کم بہت تعاون کرنے، بہت اچھے نا، ہمیشہ ہر طریقے نال خیال رکھنے۔ جی، جی۔ تے انشاءاللہ انہاں نی وجہ تو میں وی ایہہ سارے کم کر رہا۔ جی۔ اگے اساں بچہ وی اپنا انشاءاللہ جیڑے ساڑا کچھ 200 فارم آزاد کشمیر بنیا۔ جی۔ انہیں کہ نیکسٹ اگلے سال بچہ اسی اپنا تیار کرنے کی، او وی دیساں۔ صحیح ہے۔ کہ حافظ آباد یا گوجرانوالہ، فیصل آباد جانے دور جانے او کوئی ساڑا رابطہ کرنا، بچہ اسی مہیا کرساں۔ اگر منگلا ڈیم جی مچھی او وی ذرا بانے نا۔ او بانے نا کہ بچہ چاہیے نا، اسی دے سکنے آں۔ ساڑا پھر رابطہ ہوئے کہ اسی اتنا نہ تیار کر چھوڑیے کہ کل کو خریدار نہ آوے۔ صحیح ہے جی۔ اگر تساں آرڈر مل جانا، تساں کی مہیا کر سکنے؟ اسی دے سکنے آں انشاءاللہ۔ صحیح ہے جی۔ جتنا انہیں چاہیے اسی بچہ، اسی آرڈر کرنا کتنا چاہیے۔ صحیح ہے، باقی پنجاب جانے کرایہ پے جانا، باقی ٹائم نی بچت، کرایہ نی، آکسیجن لگنی ہے، بہت اخراجات ہور ہو جانے۔ تساں کی ریٹ لبسی حافظ آباد تو، او اسی تساں جاترا مہیا کرساں۔ ڈلیوری فری عوام نی؟ ڈلیوری گڈی فری دیساں، تساں توڑ پہنچ کے۔ آپ آ جائے سارے رل مل کے، میں کوشش کیتی، تسی وی کوشش کرو۔ صحیح ہے۔ اس طرح میں انشاءاللہ 101 بیگھہ میں نے چاول لائے، جی۔ مونجی وی لائی، اور میں تساں کی ریکویسٹ کرساں کہ فلم بنا سکنے ہو۔ میاں جی۔ جنہاں نے غیر آباد زمیناں نا آباد کرو، میسج یہی ہے۔ جی ہاں جی۔ میں 4، 5 سال تو لگے ہاں تے انشاءاللہ اللہ تعالیٰ نے کافی کامیاب کر چھوڑیا۔ صحیح ہے۔ میں وی انہاں زمیناں تو اپنے بچے نی تعلیم دلائی ہے، خود روزی کما حق حلال نی کھانا، صحیح ہے جی۔ دوست یار وی کھانا۔ اج وی انشاءاللہ اس سیزن چ میں کافی دوستاں یاراں واسطے فری وی اعلان ہے، پیکج نہیں پتہ جنہاں فری کھانی ہے، او وی آ سکتے۔ صحیح ہے جی۔ اچھا، کوکنگ کیتی ہے، مچھلی پوڑی ہے، پھر کھادی ہے، تو بہت ہی مزہ آیا۔ ویڈیو اینڈ کرنے، اگر ویڈیو اچھی لگی اس کی لائک کرنا، شیئر کرنا اور چینل کی لازمی سبسکرائب کرنا ہے۔ انشاءاللہ حاضر ہوساں ایک نویں ویڈیو نال۔ اللہ سوہنے نے حوالے۔